ملی از جوانان دلیر، افسران صاحب تجربه و خدمتیان صادق عبارت است. آنها با مسئولیت بلند مرز و بوم کشور را حمایت میکنند. ما با افتخار میگوییم که ارتش ملی تاجیکستان این صلح، امنیت و فردای درخشانی ما میباشد. қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон зодаи истиқлолият буда дар шароити вазнин таъсис ёфтааст. Бинобар ин мо бояд шукронаи истиқлолият ва шукронаи ин хонаи обод намоему дар ободтар гаштани ватани азизамон саҳми хешро гузорем. در کنستیتوسیای جمهوری تاجیکستان در ماده 43 آمده است: حفظ وطن، حمایت منفعت دولت، تحکیم استقلالیت، امنیت و اقتدار مدافعوی آن وظیفه مقدس شهروند است. این وطن نیست فقط وادی و کوه، صد غرور است و وقار است و شکوه. این وطن نیست فقط دال و درخت، سر هر شاخه ببین میوه بخت. ما نه تنها پسر این وطنیم، بلکه با جان سپر این وطنیم. ارتش ملی ما در هر دور و زمان چون کفالت روزگاری آسایشته و زندگی با سعادت شهروندان است. بگذار همیشه ارتش ملی ما چون رمز سعادتمندی و قدرتمندناکی مردم تاجیکستان باقی ماند. و صافی آب زلالت حسن و پاکی خاک و جلالت حسن. روز ارتش ملی مبارک. همه تاجیک، همه یک تن و جان و تو صادق.